أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ أليس الله بأحكم الحاكمين؟ أليس الله بأحكم الحاكمين؟ بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ وأرسل عليهم طيرا أبابيل. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل؟ ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. فجعلهم كعصف مأكول. فجعلهم كعصف مأكول. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين। आप सब भाइयों से, सब बहनों से मेरी एक छोटी सी गुजारिश है, आप हमारे चैनल पर नए हैं, आपने हमारे चैनल को आपने ज़रूर सब्सक्राइब करना है, हमारी वीडियो शेयर करनी है और लाइक करनी है। अल्लाह तबारक व तआला आपको जज़ाए खैर अता फरमाए। जज़ाकल्लाहु खैरा।